ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت تائين ڪنڊيارو مان خبر ڏين تعلقه گورنمينٽ هاء اسڪول پڪا گانگرا ۾ فوتي ڪوٽا تحت فوتي ملازمن جي اولاد کي نوڪري جا آفر آرڊر ڏيڻ جي تقريب ڪوٺائي وئي. تقريب جو مهمان خاص D O elementary, secondary ۽ higher secondary Noor Ahmed Solangi هيو. ان موقعي تي T O elementary secondary Kandiaro Ghulam Hussain Halio, high school Kamal Dero جو هيڊ ماستر ابراهيم جوکيو، نذير حسين ٽانوري، ظفر عباسي، گسٽا اڳواڻ نياز حسين مشوري، نثار عامر ۽ ٻيا موجود هئا. ان موقعي تي هاء اسڪول پڪا گانگرا جي مرحوم استاد ضمير حسين شاهه جي فرزند ظهير احمد شاهه کي ليب اسسٽنٽ جو آرڊر ڏنو. ان موقعي تي اسڪول پڪا گانگرا جي هيڊ ماستر عبدالجبار گانگورو مهمانن جي آجيان ڪندي چيو ته فوتي ڪوٽا تحت استاد جي اولاد کي اسڪول ۾ اچي آرڊر ڏيڻ جي آجيان ڪيون ٿا. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.